ها سائين بلڪل صحيح ٿا چئو سڄي سنڌ سراپا احتجاج آهي سو اسين به ان ونڊ ۾ ٿورو ونڊ وجهون ته بهتر ٿي پوندو سنڌو اسان جو جياپو آهي ۽ سنڌو کان سوا اسان جي زندگي نه آهي ان لاء شعر آهي ته جياپي جي هر ڪهاڻي وڌي پئي جياپي جي هر ڪهاڻي وڌي پئي، اسان ڏي به نصيبن جي راڻي وڌي پئي، اسين به زماني ۾ ماڻيون ڪا جنت، اسين به زماني ۾ ماڻيون ڪا جنت، او فقط سنڌو تنهنجو پاڻي بچي پئي، فقط سنڌو تنهنجو پاڻي بچي پئي. سنڌ سان سچائي وڏي ڳالهه آ. سنڌ سان سچائي وڏي ڳالهه آ، ڌرتي سان وفائي وڏي ڳالهه آ، اوهان جا مير غالب ۽ اقبال ڀلي هجن پر اسان لاء ڀٽائي وڏي ڳالهه آ، پر اسان لاء سنڌو وڏي ڳالهه آ. فڪر ساڻ هاڻي سنڌو کي بچايو. فڪر ساڻ هاڻي سنڌو کي بچايو، ڪتابن نصابن نسل کي بچايو، ڏيئو ٿو وسامي نقل ٿو وڪامي، ڏيئو ٿو وسامي نقل ٿو وڪامي، اٿو اڄ اصولن اصل کي بچايو، فڪر ساڻ هاڻي سنڌو کي بچايو، ڪتابن نصابن نسل کي بچايو، سماجي سڌارا عمل ۽ ادارا. سماجي سڌارا، عمل ۽ ادارا، وڪالت، عدالت، عدل کي بچايو، فڪر ساڻ هاڻي سنڌو کي بچايو، ڪتابن، نصابن، نسل کي بچايو، وطن قوم تهذيب ٻولي ثقافت. وطن قوم تهذيب ٻولي ثقافت او رلي کٽ ويهاڻو سنڌي جھل بچايو فڪر ساڻ هاڻي سنڌو کي بچايو ڪتابن نصابن نسل کي بچايو ادب سان ادب کي اسد اي اديبو ادب سان ادب کي اسد اي اديبو وکر کي اکر کي عقل کي بچايو فڪر ساڻ هاڻي سنڌو کي بچايو ڪتابن نصابن نسل کي بچايو ڪتابن نصابن نسل کي بچايو اسان جي وڏڙن به درس ڏنو آهي ته جيڪڏهن پنهنجي حق لاء ڪو به ماڻهو جدوجهد ڪري ۽ انهي جدوجهد ۾ جيڪڏهن هو شهيد ٿي وڃي ته اهو سودو شاهه عبداللطيف ڀٽائي چئي ٿو ته انهي جي لاء سولو آهي پنهنجي حقن لاء سر ڏجي، پنهنجي ننگن لاء سر ڏجي، پنهنجي سرزمين لاء سر ڏجي، پنهنجي وطن لاء سر ڏجي. شاهه سائين ٿو چوي ته جي سر ڏني سڄڻ ملي. جي سر ڏني سڄڻ ملي ته ٻنهي هٿن سين ڏي، اهڙا سودا سيد چئي وري نه ٿيندا ڪي، جي ڏيڻو اٿئي ته ڏي، نه ته اجل ايندي اوچتو، هي سنڌ جي عوام سنڌو تي ۽ سنڌ تي ۽ پنهنجي وطن تي سر ڏيندي، سر ڏيڻ کان نه هٽندي ۽ حڪمرانن کي هن هن پليٽ فارم تان اسين هڪڙو واضح پيغام ٿا ڏيون ته اوهان هوش ڪيو ۽ هنن جو آواز هنن جو جيڪو درد آهي غم آهي اهو دل سان ٻڌو.